سارے پتہ صحیح کیا تو غلط کیا یہ پہ گھر سی ون کم کھت کم تھی پہ گھر یہ گو مسجد من ہوں گو گھر سی زیادہ کھت پڑھن وول تپان حلمہ مزید اس نے جہنم نعر یہ بوزن وول تنہا حلمہ مزید اخ شخص آو دپان مے بچی ہند مسل دپان یہ درائے ات پہ رات مے دس کس سی درائے دپان تم سی لڑکس ستھ یہ نکاح پھرت مے دس اچھا تم کت روزان دپان تی اس بروٹ کن مے دس نکاح پھرمتس کوتاہ ٹائم گو دپان ٹور ور مس تھی کیا سن رخصتی کر دم بنڈار سمبھوس طاقت وی کیا پہ کر مے دس ات پہ پھر الحمد للہ سہ گئی پنس خاندار ست کر منگ پتم ثن ورین ہندس پنس گنہان مغ فرت اس تم عذاب تھے مت بروٹ کنتھن کور تو لڑکہ نکاح پھرت یہ رخصتی کرانی اب بیا مسلہ یہ نکاح کران ات نکاح زن حیات اخراجات ہند اعتبار یہ کیا گھس مطلب سون کوشش گھا زیادہ کھت زیادہ زینا تمہیں پہ کر خاندرس پہ وڑا زیادہ کھت زیادہ کر جمع زیادہ کھت زیادہ بازو کنس پہ واتا ہوں کنہا یہ کنہا بوڑھ ڈیر کر جمع یت کہ خاندرس پہ وڑا کن سن کوشش گھس کہ کم کھت کم کر خاندرن پہ خرچ کیا گھس آ ات پہ تعجب کر دپان چھو کم کھت کم تعجب کیا بہان تعجب بہ یت پہ کر امیک مطلب گو سارے پتہ صحیح کیا تو غلط کیا یت پہ گھر سی ون کم کھت کم تھی پہ گھر یہ گو مسجد من ہوں گو گھر سی زیادہ کھت پڑھن وول تپان حلمہ مزید اس نے جہنم نعر یہ بوزن وول تنہا حلمہ مزید مجھے اکثر پہ یہ مثال یاد سم خاندر من نکھان پہ خزر بگر عالمہ وچ مے سہ لکھان یہ سا بدت یل مے گوڈنچ لٹ یہ پور بہ گوس مے گئی تھر ہچ وس مے یہ کیا لکھان یہ بدت یہ امہ پہ کورمت ات آپریشن ات پنس کلامس یہ کیا بہ ونان یہ بدت تم سن زن مے تت جس فکر طور سہ کیا ونان سہ دپان یہ سا اس کم کھت کم ولیم وت اس ہاؤن آمت یعنی اگر کنس گرس یہ طاقت سہ ہکہ خزر لوکن دت بس مسلہ ختم تم کر دعوت تم کور ولیمہ گو تم سن خاندر ون یل امہ خزر کلو سو شروع کر امیک مطلب گو اندر اگر یتھ مجلس من وچو اس من کان شخص تیار تمس ون ول سا پنژہ کلو میٹر گڈ کیا ہمسائے مان نا ہمسائس کیا ون پنژہن کلو میٹر مثال آو یہ دعوتس پتہ ون امس یہ گھر وول مے نظ اس زیادہ وازوان تو باقی چیز مے تھو خزر ہن یہ کر تو تناول تو ربس حوال سنے تک علاقس کن دوبارہ وچان تہ یہ وجہ بنت عالم لکھان یہ بدت تھی کیا کھا ہم خزر پہ باقی ستھ تھی ات پہ تمہ سی ایڈ اس لیے حالانکہ مزید علماء ات پہ سری یہ مانا یہ بدت البت سہ ام کس اصل حکمت کت کر سہ اگر بازے ضرورت پہ انسانس کم کرچ خرچہ تمس گھس اس دن سپیس سماجس مز اگر اکس ٹھیک ٹھاک کرنک اعتدال سان کرن بسم اللہ مگر اگر بیس کم پہن تمس گوس نہ کان دول وچن تمس گوس نہ یوں سمجھن کہ ہے یہ ہکی نہ کرت خاندر مے یاد اخ شخص آو دپان مے بچی ہند مسل دپان یہ درائے ات پہ رات مے دس کس سی درائے دپان تم سی لڑکس ستھ یہ نکاح پھرت مے دس اچھا تم کت روزان دپان تی اس بروٹ کن مے دس نکاح پھرمتس کوتاہ ٹائم گو دپان ٹور ور مس تھی کیا سن رخصتی کر دم بنڈار سمبھوس نا طاقت وی کیا پہ کر مے دس ات پہ پھر الحمد للہ سہ گئی پنس خاندار ست
سبکار مانگ پت من چون ورین ہندس پننس گونہن مانگ فیرات یو ستیم عذاب اس اس تک تھویم بروٹ کنیتن چکور تو لڑک نکا چی پیرت ایچ رخصتی چنکا رہنی کیا جی یہ آئی کاش ایسا ایسا یہ خضر سامجھ آمد اب ای مون آئی میں آلی مندو بنی شم بیدا تیم چی جونیا بار یہ گوز ایس ایم سی سامجھ یون کی آخ نفر اگر خضر ہے کی بوگ رویت تیم کور پانون ولی ما آدھا مختصر چھم یہ آئی عرض کرون کہ اخراجات انجز بارس مس گسوں سمجھ محنت آسن تخفیف یعنی لطر کمی کن از گز دو خود دو گوبراوی کن از گز دو خود دو دروگراوی فرما حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرما آدم و نکاح بارکتن ای سرو ساروی خود نکان اندر چھ ساروی خود زیاد برکت تاک نکاس مز یا ساروی خود زیاد سہل آس اس گز تھکن سہل نکاح کریت مگر اس کیا تھکان کیا تھکان اس مشکل نکاح بنوی اے میں کر تم رواج یم نے میان انصار نے شہر کن پائیش تھکان کیا اس یت پر مند چھن چھس بے ربس مغفرت مانگون رب گوس نہ سے عذاب اندر کرون مبتلا اللہ تعالی کن سن سوال اس پر رحم